Bismillah, walibni, warruch el-kudus, alilach el-wahed. Niyamatu Rabbina Yasuh al-Masih, wa mahabbatullah, wa sharikatu ruch el-kudus ma'akum jamian. Dear brothers and sisters, today we celebrate on the first Sunday after Christmas the liturgy of the Holy Family of Nazareth, here in Nazareth. I quote a few words of Pope Francis that can help us to live in a right way this feast. Today the Gospel presents the Holy Family to us on the sorrowful road of exile, seeking refuge in Egypt. Joseph, Mary, and Jesus experience the tragic fate of refugees, which is marked by fear, uncertainty, and unease. Unfortunately, in our time, millions of families can identify with this sad reality. Almost every day, the television and papers carry news of refugees fleeing from hunger, war, and other grave dangers in search of security and a dignified life for themselves and for their families. And Pope Francis also invites us today, our gaze on the Holy Family lets us also be drawn into the simplicity of the life they led in Nazareth. It is an example that does our families great good, helping them increasingly to become communities of love and reconciliation, in which tenderness, mutual help, and mutual forgiveness is experienced. And in order to celebrate the sacred mysteries, we acknowledge our sins and we ask for the forgiveness of God. Ayuhalichwa, linaskura chatayana, wanandana laika, fanakuna achlan ligammati lasraril mukaddasa. Ana ataref, illahi kadira la kulishai, walakuma yuhalichwa, bianni chatitu kaziran, bifikri wal kaul wal fial wal ikmal, hati ati azima, jitan. Izarika atru bilal kdisa mariam daimati batulia, waila jamia malaika wal kidusin, wailaikuma yuhalichwa, Antonam Rahiman Allahul Kadir, wa gafaralana zallatina, wa balagana la hayat alla badia. In excelsis Deo, Ana
Oremus. Deus qui preclara nobis sancte familie, dignatus es exempla prebere, concede propitius, ut domesticis virtutibus caritatisque vinculis illam sectantes, in letizia domus tue premiis fruamur eternis, per Dominum nostrum Iesum Christum filium tuum, qui te convivit et regnat in unitate Spiritus Sancti Deus, per omnia saecula saeculorum. أكرم أباك وأمك تطول أيام حياتك عندما تعمل بوصية الله وتغفر لك خطاياك وتستجاب صلاتك وتسر بأولادك ولا ينساك الله. قراءة من سفر يشوع بن سراخ. إن الرب قد أكرم الأب والأمة أكرم الأب في الأولاد وأثبت حكم الأمة في البنين. من أكرم أباه فإنه يكفر خطاياه ويمتنع عنها ويستجاب له في صلاة كل يوم. ومن احترم أمه فهو كمدخر الكنوز. من أكرم أباه سر بأولاده وفي يوم صلاته يستجاب له. من احترم أباه طالت أيامه، ومن أطاع أباه أراح أمه. يا بني، أعن أباك في شيخوخته ولا تحزنه في حياته، وإن ضعف عقله فاعذر ولا تهنه. وأنت في وفور قوتك فإن الرحمة للوالد لا تنسى، وباحتمالك هفوات أمك تجزى خيرا، وعلى برك يبنى لك بيت. كلام الرب. طوبى لمن يتقي الرب. طوبى لكل من يتقي الرب، لمن يسلك سبله. إنك ستأكل من تعب يديك ويحل الرغد والرخاء لديك. تكون زوجتك مثل كرمة مثمرة في أرجاء بيتك، وبنوك مثل غراس زيتون حول مائدتك. هكذا تحل البركة على من يتقي المولى. باركك الرب من صهيون لترى نعيم أورشليم طوال أيام حياتك. القراءة الثانية. قراءة من رسالة القديس بولس الرسول إلى أهل كولوسي. أيها الإخوة، أنتم الذين اختارهم الله فقدسهم وأحبهم، البسوا عواطف الحنان واللطف والتواضع والوداعة والصبر، احتملوا بعضكم بعضا واصفحوا بعضكم عن بعض. إذا كانت لأحد شكوى من الآخر فكما صفح عنكم الرب اصفحوا أنتم أيضا. والبسوا فوق ذلك كله ثوب المحبة، فإنها رباط الكمال. وليصدق قلوبكم سلام المسيح، ذاك السلام الذي إليه دعيتم، لتصيروا جسداً واحداً. كونوا شاكرين. لينزل فيكم كلام المسيح وافراً، لتعلموا بعضكم بعضاً وتتبادلوا النصيحة بكل حكمة. رتلوا الله من صميم قلوبكم شاكرين بمزامير وتسابيح وأناشيد روحية، ومهما يكن لكم من قول أو فعل فليكن باسم الرب يسوع، تحمدون به الله الآب. أيتها النساء، اخضعنا لأزواجكن كما يجب في الرب. أيها الرجال، أحبوا نساءكم ولا تكونوا قساط عليهن. أيها البنون، أطيعوا والديكم في كل أمر، فذاك ما يرضي الرب. أيها الآباء، لا تغيظوا أبناءكم لئلا تضعفوا عزيمتهم. كلام الرب.
قلوبكم سلام المسيح لينزل فيكم كلام المسيح وافرا. الرب معكم فصل من بشارة القديس متى الإنجيلي البشير كان بعد انصرافهم أن تراءى ملاك الرب ليوسف في الحلم وقال له قم فخذ الطفل وأمه واهرب إلى مصر وأقم هناك حتى أعلمك لأن هيرودس سيبحث عن الطفل ليهلكه فقام فأخذ الطفل وأمه ليلا ولجأ إلى مصر فأقام هناك إلى وفاة هيرودس ليتم ما قال الرب على لسان النبي من مصر دعوت ابني فلما رأى هيرودس أن المجوس سخروا منه استشاط غضبا وأرسل فقتل كل طفل في بيت لحم وجميع أراضيها من ابن سنتين فما دون ذلك بحسب الوقت الذي تحققه من المجوس فتم ما قال الرب على لسان النبي إرميا صوت سمع في الرامة بكاء ونحيب شديد راحيل تبكي على بنيها وقد أبت أن تتعزى لأنهم زالوا عن الوجود وما أن توفي هيرودس حتى تراءى ملاك الرب في الحلم ليوسف في مصر وقال له قم فخذ الطفل وأمه واذهب إلى أرض إسرائيل فقد مات من كان يريد إهلاك الطفل فقام فأخذ الطفل وأمه ودخل أرض إسرائيل لكنه سمع أن أرخلاوس خلف أباه هيرودس على اليهودية فخاف أن يذهب إليها فأوحي إليه في الحلم فلجأ إلى ناحية الجليل وجاء مدينة يقال لها الناصرة فسكن فيها ليتم ما قيل على لسان الأنبياء إنه يدعى ناصرياً كلام الرب إخوتي أخواتي الأعزاء طبعاً بصوتكم وبقلوبكم منرحب بالرئيس العام الأب فرانشيسكو باتون وبمجموعة الرهبان اللي أجوا من عنكارم ومن القدس حتى اليوم يحتفلوا معنا بالعائلة المقدسة اليوم عيد العائلة المقدسة وسلام خاص للأزواج اللي عم بيحتفلوا اليوم بخمسين سنة من حياتهم الزوجية وبخمسة وعشرين سنة من حياتهم الزوجية 50 سنة و25 أيامات من الشقلال واسمهم اليوبيل يوبيل فضي ويوبيل ذهبي
فكرة اليوبيل وكلمة اليوبيل من وين أجت؟ والحديث للجميع. فكرة اليوبيل أجت من الكتاب المقدس من العهد القديم في سفر الأحبار. في سفر الأحبار ربنا بعطي لشعب إسرائيل قوانين يمشوا عليها، وهذه القوانين اللي كان لازم يمشوا عليها كانت تنظم شؤون حياتهم. ولكن القوانين لم تكن لأجل القانون وروح القانون، بل كانت القوانين لأجل تربط الشعب بالله أكثر، فبالتالي بالقداسة أكثر. فأجا حط لهم كل سنة، كل 49 سنة سنة، وسماها اليوبيل. بهاي السنة بنفخوا في البوق اللي كان اسمه بالعهد القديم يوفال، ومنه بتيجي كلمة يوبيل، وبينادوا إنه هذه سنة للرب. وشو بيعملوا فيها؟ تخيلوا لوين ربنا بده الإنسان يقرب منه. بيرجع الحق لأصحابه أول إشي، يعني إذا عنده عبد بيطلق سراحه بقول له صرت أنت حر. أول العبد كان الإنسان يمتلكه، زي ما بيمتلك أرض، زي ما بيمتلك حضير، زي ما بيمتلك أي إشي تاني، كان يمتلك العبد أيضاً. فيعطي أولاً الحرية للعبد. تخيلوا أكتر لما يكون عنده قطعة أرض مشتريها من جار من الجيران، يرجع له إياها. استفدت منها 49 سنة، من رجع لك الأرض، لأنه الملك لله وليس لي أو لك. فعلياً هو كان الاستغناء عن كل ما يمكن أن يتشبث الإنسان فيه، حتى الإنسان بعد 49 سنة يعمل زي ما بقولوها إعادة برمجة وإعادة انتعاش لحياته مع الله، على مستوى شخص، على مستوى عائلة، وعلى مستوى جماعة يهودية كانت متجمعة حوالين كنيس معين أو معمد معين يصلوا فيه. ومن هيك طلعت اليوبيل. بعدين شوي شوي وتقسمت على 25، 50، 75، فضي، ذهبي وماسي. وانتشرت الفكرة في العالم كله، ووصلتنا اليوم بهاي الفكرة لليوبيل الفضي واليوبيل الدهوي لأخوتنا وأخواتنا وأمهاتنا وأبائنا اللي عم بيحتفلوا اليوم معنا. طب إذا بدنا نيجي نحمل هالفكرة تاعت اليوبيل ونحطها اليوم بأرض الواقع، مش كل واحد يروح يرجع مرته على البيت عند دار أهلها؟ مش هاي الفكرة نهائيا. الفكرة مختلفة. الفكرة إنه بدنا نعمل لحظة وقفة ونقول قدي بحياتنا العائلية إحنا ربطين حالنا مع ربنا. لحظة تفكير وتأمل، بريك، نأخذ لحظة نقول العائلة اللي أسسناها على أي أساس أسسناها ولوين بدها تستمر؟ إخوتي لما عملتوا عهود الزواج أنتوا كنتوا عارفين كل عهد الزواج ومشيتوا فيه زي ما لازم. بس الزواج بخدم وأهدافه تنين. الهدف الأول خير الزوجين. خير الزوجين معناه قداسة الزوجين، يعني الرجل يقدس المرأة والمرأة تقدس رجلها. ولكن كيف يتم ذلك؟ لما المرأة والرجل بيكونوا متصلين اتصال كامل مع محبة في الله. ومن ثم البنين. الهدف الأول من الزواج مش البنين، الهدف الأول من الزواج هو قداسة الرجل والمرأة الذين يتحدون في سر الزواج. وبعدين البنين. البنين هو هدف ثاني، ولكن مش البنين فقط لأجل إنه نعطي نسل. نعم إحنا بدنا نعطي نسل والله يكتر ويزيد، ولكن إحنا بدنا البنين يكبروا ويتربوا على أساس القداسة اللي الأم والأب ربطوا حالهم فيها مع ربنا يوم ما عملوا عهود الزواج في الكنيسة وأخذوا سر الزواج. فهون الوقفة إخوتي في اليوبيل، إن الواحد يراجع حاله إن كان بالزواج أو غير الزواج، ويقول يا رب أدي أنا كنت متصل معك، أديش أنا كنت مرتبط ارتباط كامل معك، أديش أنا بحياتي الزوجية سعيت لأجل قداسة زوجتي أو سعيت لأجل قداسة زوجي، أديش أنا ربيت ابني وبنتي، ويمكن بهالوضع إحنا كمان أحفادنا
على حياة قداسة وعلى حياة ارتباط مع الله. ففعلياً الواحد بأخذ هذا اليوبيل بوقف وبفكر بقول يا رب كيف كنت معك؟ خليني أكون معك أكتر. وهيك يوبيلنا بيصير إلى روح كتابية يرتبط بالإنجيل، يرتبط بأنه كل صعاب الحياة وكل متعة الحياة، كل أيامات الحياة وسعات الحياة بطلعاتها بنزلاتها بتعبنا بفرحنا بجهدنا بعرقنا بأحزاننا بانتصاراتنا، كمان لما نشوف ابننا تخرج وصار وسوى وبنتنا اتجوزت أحسن جيزة وهلما جرى، كله يا رب بمسكه وبحطه بين إيديك وبقول يا رب أنا عملت اللي علي، أو بفكر عملت اللي علي، وين أنا نقصت أنت كمل يا رب. هيك الإنسان برتبط في ربنا، ما بفكر حاله أنا ربكم الأوحد، لا أنا بعمل واجباتي ومن ثم برميها بين إيدين ربنا، وشو أنا بنقص ربنا بيكمل. واليوبيل بيخدمنا حتى نعمل هالانتعاش هذا بحياتنا العائلية، بنقدر نعمل حركات انتعاش لما نروح على البيت إذا هم زعلين ابننا أو بنتنا ندير بالنا عليهم، زي ما بقول للقديس بولس نصالحهم. الكبير لما بأخذ خطوة باتجاه الصغير بكبر، إذا في خلاف على مستوى تاني بالعائلة ما نخليه، إحنا عنا فرصة قوية، عنا روح الميلاد، نستغل فترة روح الميلاد ونقول بدنا نزرع السلام والمحبة والفرح. إذا حسينا حالنا قصرنا بأي جهة من الجهات نروح نكمل، وإحنا نكمل نقول يا رب يمكن هذا الإشي بيخليني أتعب شوي زيادة بس لأجل مجد اسمك، لأنك أنت أعطيتني أنا لازم أعطي. هيك منعمل انتعاش ليوبيل حياتنا، يوبيل حياتكم الزوجية وغيره وغيره وغيره. طبعاً إحنا بضللنا عنا كلمتين نقول للي وصلوا 25 الله يعطيكم الصحة والقوة وتوصلوا للخمسين، واللي وصلوا الخمسين الله يعطيكم الصحة والقوة وتوصلوا للخمسة وسبعين، والله بيعلم إذا أنا الله بعطيني الصحة والقوة وبحتفل بالخمسة وعشرين معكم للخمسين وبالخمسين للسبعين، ولكن منقول لتكن مشيئتك يا رب، إن 25 ولا 50 ولا 75 المهم بس معك أنت يا رب. وكل سنة وأنتم سالمين، والله يعطيكم الصحة والقوة والعافية إلكم ولأولادكم ولعائلاتكم ولكل الموجودين معنا. اليوم راح نكون عنا بعد القداس نطلع دورة نأخذ ذكرى هيك حلوة، ونطلع بعدين دورة على كنيسة مار يوسف، وهناك منختم قداسنا في كنيسة مار يوسف. طبعاً المحتفلين باليوبيل رح تطلعوا معنا تنين تنين على الكنيسة، والباقي الكل مدعو إنه يشاركنا بهالاحتفال هذا. وبعد هيك طبعاً منلتقي في كوريدور الخورانية حتى نتبادل المعايدات والتهاني. وكل سنة وانتم سالمين. ابن الله الوحيد المولود من الآب قبل كل دهور إلى أهل نور من نور إلى حق إلى حق مولود غير مخلوق مساو لله في الجوهر الذي به كان البشر الذي أجمع البشر ومن أجل خلاصه نزل من السماء وتجسد كما في اليوم الثالث كما في كتب وصعد إلى السماء
وجلس عن يمينا وأيضا سيأتي بمجد عظيم ليدين الأحياء والأموات الذي لا فناء لملكه ونبوءة الروح الرب المهين المنبث من الآب والابن الذي هو مع الآب والابن يسجد له ويمجد الناطق بالأنبياء وبكنيسة واحدة جامعة مقدسة رسمية ونعترف بعضية واحدة لمغفرة الخطايا والترجع إلى الموتى والحياة إلى الأبدية آمين. With trust in Jesus, who grew up in a human family, let us now pray for our families and for the world. لأجل الكنيسة العائلة التي تلد للعالم أبناء الله كي تكون دوما أما ومربية لجميع البشر إلى الرب نطلب. لأجل عائلات اللاجئين والمهجرين ومن لا يجدون سقفا يحميهم كي يكتشفوا من خلالنا التعاون والتعاضد وعناية الله الأبوية إلى الرب نطلب. استجيب يا رب. من أجل جميع العائلات التي تتعرض للصعاب والمشاكل البيتية لتكون عائلة الناصرة شفيعة وقدوة لهم فيعيشوا بالتفاهم والسلام إلى الرب نطلب. استجيب يا رب. لأجل الأطفال والأحداث كي يجدوا في عائلاتهم المناخ السليم فينشأ وينمو في الرجاء والإيمان وعلى الأخلاق القويمة إلى الرب نطلب. استجيب يا رب. الرعية هي عائلة الله، ليكن احتفالنا بهذه الذبيحة الإلهية عاملاً على التواصل والوحدة والمحبة إلى الرب نطلب. استجيب يا رب. فلتكن عائلاتنا في الرعية مدرسة حقيقية للإنجيل وكنائس بيتية صغيرة إلى الرب نطلب. استجيب يا رب. In a moment of silence, we can express our personal prayer to God, our Father, our personal prayer also to our family and to all the families who are suffering. Father, you have made us your family. As you answer our prayers, strengthen us by the example of the Holy Family of Nazareth through Christ our Lord. Oh,
صلوا أيها الإخوة إلى الله الآب القدير ليقبل مني ومنكم هذه الذبيحة. Ostiam tibi placationis offerimus Domine, suppliciter deprecantes, ut Dei pare Virgines beatique Iosef interveniente suffragio, familias nostras in tua gratia firmiter et pace constituas per Christum Dominum nostrum. Dominus vobiscum. Sures un corda. Amemus ad Dominum. Gratias agamus, Domino Deo nostro. Vere dignum et justum est, ecum et salutare, nos tibi sempre et ubique, gratias agere. Domine Sancte Pater, omnipotens eterne Deus, quia per incarnati verbi mysterium, nova mentis nostre oculis, Lux Tue claritatis infulsi, ut dum visibiliter Deum cognoscimus, perunc in invisibilium amorem rapiamur, et ideo cum angelis et arcangelis, cum tronis et dominationibus, cumque omni militia celestis exercitus, hymnum gloriae tue canimus, sine fine dicentes. Vere sanctus est Domine, et merito te laudat omnis a te condita creatura, quia per filium tuum Dominum nostrum Iesum Christum, Spiritus Sancti operante virtute, vivificas et sanctificas universa, et populum tibi congregare non desinis, ut a solis ortusque ad occasum, oblatio munda offeratur nomini tuo. Supplices ergo te Domine deprecamur, ut ec munera, quet tibi sacranda detulimus, e odem spiritus sanctificare digneris, ut corpus et sanguis fiant, filii tui Domini nostri Iesu Christi, cuius mandato ec misteria celebramus. Ipse enim, in qua nocte tradebatur, accepit panem, et tibi gratias agens benedixit, fregit, deditque discipulis suis dicens, accipite,
et manducate ex hoc omnes, hoc est enim corpus meum, quod pro vobis tradetur. Simili modo, postquam cenatum est, accipiens calicem et tibi gratias agens benedixi, deditque discipulis suis dicens, accipite et bibite ex eo omnes, hic est enim calix sanguinis mei, novi et eterni testamenti, qui pro vobis et pro multis effundetur in remissionem peccatorum, hoc facite in meam commemorationem. Ada siruliman sigitur Domine, eius den filii tui salutifere passionis, nec non mirabilis resurrectionis et ascensionis in celum, sed et prestolantes alterum eius adventum, offerimus tibi gratias referentes, hoc sacrificium vivum et sanctum, respice quesumus in oblationem ecclesiae tue, et agnoscens ostiam, cuius voluisti immolazione placari, concede, ut qui corpore et sanguine fili tui reficimur, spiritu eius sancto repleti, unum corpus et unus spiritus inveniamur in Christo. Ipsi nos tibi perficiat munus aeternum, ut cum electis tuis rectitatem consequae valiamus. In primis cum beatissima Virgine Dei Genetrice Maria, con beato Iosef e Iusponso, con beatis apostolis tuis et gloriosis martiribus, et omnibus sanctis quorum intercessione perpetua ab te confidimus adiuvare. Hic hostia nostre, reconciliationis proficiat quesumus Domine, a tutto tuius ve mundi pacem atque salutem, ecclesiam tuam peregrinantem in terra, in fide et caritate firmare dinieris, cum famulo tuo, Papa nostro Francisco, et Episcopo nostro Petrus Baptista, cum episcopali ordini et universo clero, et omni popolo acquisitionis tue, votis huius familie, quam tibi a stare voluisti, ad esto propitius, omnes filios tuos ubique dispersos tibi. Clemens Pater, miseratus coniunge fratres nostres defunctos, et omnes qui tibi placentes ex hoc saeculo transierunt, in erenium tuum beninius admite, ubi fore speramus, ut simul gloria tua perenniter setiemur. Per Christum Dominum nostrum, per quem munda bona cuncta largiris. Per ipsum, et cum ipso, et in ipso, est tibi Deo Patri omnipotenti, in unitate Spiritus Sancti, omnis honor et gloria, per omnia saecula saeculorum. Receptis salutaribus moniti,
e divina institutione formati, audemus dicere. Abba nalati fissa mamma, lia nakata sismuka, lia ti maluka, lika kua mashiakuka. Najina ya rab min jamia shurur ta atta fuam nahi salama fiya yamina odudna bi rahmatika wahfatna min al khatiya lina mana kullatirab nahnul muntathirina fi raja in said majia mukhallisina yasu al masih Ayuha Rabbu Yasu al-Masih, Yaman kulta li rusulika, As-salama astaudiaukum salam yamnahukum, La tanthuri la khatayana bal ila imani kanisatika, Wa tanazal wa mnachal wahdata wa salam, Bihaza bimashiatika, Antal heyul maliku ila dahri duhur. Li yakun salamur Rabbi ma'akum daiman. Offerte vobis pacem. Huwaza hamalullah, huwaza alhamil khatay alalam, tubalil madawina ila walimatir rabb. Thank you.
Oremus. Quos celestibus reficis sacramentis, fac clementissime Pater, sancte familie exempla iugiter imitari, ut post erum nas seculi, eius consortium consequamur eternum, per Christum Dominum nostrum. استريحوا اخوتي اخواتي. قبل ما نقول لكم شو بدنا نعمل هلا بدنا بس نعطيكم تنبيهين صغار، اللي هو نعلن ان الشاب رازي مازن بطحيش يريد ان يتكلل على الانسه سمر غسان مطر، وهذا هو التنبيه الثالث والاخير. يعني الحمد لله نشكر الله لسه ما خلص الشتاء وبنص الشتاء وبدينا ننبه للزواج والعائلات الجديده. هلا شو بدنا نعمل؟ هلا بدنا ننادي على العائلات الموجودة، وللعلم إنه إحنا عنا في الرعية تقريب 25 زوج وزوجة بدهم يعملوا مفروض هالسنة 25 سنة، ولكن ما بيقدروا يجوا لأسباب العمل وأسباب عائلية. بدنا نقدم لكم من إيد الرئيس العام هدية صغيرة. هالهدية هي العذراء عليها السلام حامل الطفل، ومكتوب تحت في ذكرى يوبيل زواجنا الفضي أو في ذكرى يوبيل زواجنا الذهبي. وبعد هيك بدنا ناخذ ايقونه العذراء عليها السلام اللي هي العائله المقدسه مع يوسف ومع الطفل، ونطلع نتوجه كلياتنا لمغاره مار يوسف، وهناك منصلي ومنجدد مواعيد زواجنا. سوري، بتجددوا مواعيد زواجكم، انا ما عليش. فرجاء تاخذوا معكم ورقه نداء الاحد، علشان ورقه نداء الاحد فيها تسجيل المواعيد من الصفحه الاخيره، ومناخذ البركة هيك من الرئيس العام. تفضل أبونا مع الهدايا. نبدأ بالشباب. السيد كرم حبيب وزوجته، تفضلوا. السيد عزيز صباح وزوجته، السيد إلياس فران وزوجته، السيد عمانوئيل الخل وزوجته. خليك عمي، احنا بنيجي لعندك. السيد الياس بضعان وزوجته،
وهلا منبلش بالخمسة وعشرين. السيد زهير جبران وزوجته. السيد بسام شحتوت وزوجته. السيد سامر الشاعر وزوجته. السيد إيميل الداي وزوجته. السيد بولس أبو رحمون وزوجته. السيد سمير نصر الله وزوجته. السيد زهير منصور وزوجته. السيد غسان أبو عطا وزوجته. السيد متى توتري وزوجته. السيد عصام نصار وزوجته. السيد نبيل بشارة وزوجته ميرفت. السيد نبيل للأسف ما قدر يجي للشغل، ولكن زوجته أجت تصلي عن العائلة كلها، فإلها ألف تحية. السيد فضل أبو رحمون وزوجته. والسيد ويليام منصور وزوجته. طب في حدا؟ كل آخر. سيد نعيم نصراوي وزوجته. بدنا نطلع كلياتنا مع الرئيس العام على مغارة مار يوسف، ناخذ بركة أبو العائلة المقدسة وتجددوا مواعيد زواجكم. بنطلع كلياتنا بموكب تنين تنين، كل شخص مع زوجته مع موكب رئيس العام.
كثير وصلت متأخر لحظة ونادم احنا اتصلنا. السيد إيهاب ترك وزوجته، تفضل. اهلا وسهلا فيكم، المتأخر دائما المحل كان. للكون عيدا في أنوار
اجعل الحب يسود في القلوب الحاقدة واجعل الكل يعود للحضيرة الواحدة يا مسيحا جئت نورا كي تنير جئت حبا جئت صفحا أنت يا رب السماء جئت للأمجاد ربا واتشحنا بالبهاء للمليك السامي شعبا يا مسيحا جئت نورا كي تنير العالمين جئت حبا جئت صفحا جئت سلوى البائسين وقبلنا بالرجاء بالوداد لك واسما وعرفنا كالضياء والأرض الملح دوما يا مسيحا جئت نورا كي تنير العالمين جئت حبا جئت سلوى البائسين بالي بيت الناصرة هذا عدا بحشى البتول الطاهرة فيه الإله صدحت مائنة السحيرة بيني انصار ملء الزمان ببشارة قد زمان صدحت ملكة السماء بمديح عائلة السلام كل رب ومنح هنا شلف دي بحما به الخصوم أدى الخصوم مع أمه البتول صدحت ملائكة السماء بمديح عائلة السلام كل الليال مسلما يا رب وامنح الوئام من سوء وقوع التمام
الأيام فاز يسوع بالرضا أمام الله والأنام في السن والحكمة مضى صدع الملائكة السماء بمديح آلة السلام كل العيال مسلما يا رب وامنح الوئام. الرب معكم. شريف من بشارة القديس لوقا الإنجيلي. ولما أتم يوسف جميع ما تفرضه شريعة رجع إلى الجليل إلى مدينتهما الناصرة ترعرع هنا ممتلئا حكمة وكانت نعمة الله عليه. بلغ 12 سنة صعدوا إليها جريا على السنة في العيد. فلما انقضت أيام العيد ورجع بقي الصبي يسوع في أورشليم من غير أن يعلم أبواه، وكان يظنان أنه في القافلة. فصار مسيرة يوم ثم أخذ يبحثان عنه عند الأقارب والمعارف، فلما لم يجداه رجع إلى أورشليم يبحثان عنه، فوجدوه ثلاثة أيام في الهيكل جالس إليهم ويسألهم. شد الإعجاب بذكائه وجواباته، فلما أمه فأنا وأبوك نبحث متلهفين، ولما بحثتما عني؟ ألم تعلم أنه يجب علي أن أكون عند أبي؟ فلم يفهما ما قال لهما، ثم نزل معهما وعاد إلى الناصرة وكان طائعا لهما. كلها في قلبها، وكان يسوع والحظوة عند الله. كلام الرب. اثنين مع بعض. نحن العائلات المسيحية نعاهد التمسك بالزواج كسر مقدس رسمه السيد المسيح وبالتزامات
فنكون للوحدة القائمة في الثالوث الخالق. نريد أن نتعاون مع الله وفق تحمل المسؤولية قطع هذا العهد بقلب وإلى دهر الداهن أبانا الذي في سمتي ملكوتك كما في السماء كذلك على الأرض يومنا واغفر لنا خطايانا لكن نجنا من الشرير آمين. السلام عليك يا مريم يا ممتن الرب مبارك نساء ومبارك ثمرة بطنك يسوع والدة الله صلي لنا الخطأ الآن وفتنا آمين. المجد للآب والابن والروح القدس كما كان Oremus, omnipotens Deus, Redemptor Menus, Iosef, carnem suscepisti, da quesum successione, virtutem tuam, in hoc mysterio stupescimus, et misericordia nostra sostenit. Culorum. Amen. Ad vos omnibus et filius et spiritus sanctus. يا مريم السلام